وأنه عن النبي صلى الله عليه وسلم أبا هريرة ربي الرجالة إرجما ربي في صلاة على في صلاة وكذا ترى جنازة صلاة الجنازة وكذا ردي اللهم في يا الصلاة ربي في صلاة بلا في الصلاة على الجنازة يجولا متنتين. صلاة جنازة أيوة صلاة جنازة وردي اللهم يا ربي أنت أتي ربها ربي جنادتي كناتي وأنت أتي يا ربي خلقتها ستنا نادتي كنا أومي وأنت يا ربي هديتها سمت الليك أجيل جيل جنادتي كنا للإسلام إسلامنا ست الليك أجيل جيل وأنت يا ربي سمتو قبضتها روحها ست اللي رؤيسي كنا فوق جدا وأنت سمت اللي أعلم بسرها ستو بيكا بسرها مستره على ستو بيكا جدا وعلانيتها نياسي دالي ستو بيكا جدا جئناك ست قبادة دمني وعلى نيتي أجوني الركيسة قباسي يجول سر مسترا وعلى نيتي أنواع تباهي إنه جتو يجول ملتا يجول ملتا وجيسا. وعلانيتها ملتا وجي سالة سمت بيكا جدا جئنا ست دمني جئنا ندمني شفعاء له دنالتي كان فرارتو ست دمني فاغفر له يا ربي سافرارمي فاغفر له جنازتي هنا يا ربي أرارمي جدا رواه أبو داود تديسي Ye Adisa ni Abi Abdurrahman Auf ibn Malik kana barecha sinundunuma pada Allahumma ighfir lahu warhamhu kana akka hafadam dhiiris أيوه dubartiinis akka hafadu laazim hadiisa meeqaa hadiisa 935 kan isa 935 akkasitti bareechanii hafaduun barbaachisaadha. Ammoo darsii keenyarraa eegalla. Bismillaahi irrahmaani irrahiim. Alhamdulillaahi rabbil aalamiin. والصلاة والسلام على أشرف المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وبعد. باب الإسراع باب نكون رفجوت ربة مجد باب الإسراع بالجنازة باب الإسراع رفجوت ربة ما بالجنازة جنازة رانا رفجوت ربة مجد جنازة من كيسة تاوريشني ووالش سات رفجو yeroo baatanii deeman sigaa laakiin isa sin qabata yeroo baatanii deeman arifachuu laakiin ariitiin sun amma raqee dikkaan darbine hamma rakkoon finnee jechuun. عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال رسول ربي لا نجد أسرعوا بالجنازة عرف الدام جنازة كنان عرف الدا جنازة كنان فإن تكو صالحة يوم من تاتي جنازان كنجد يوم من تاتي فخير فهو خير إشين غرتي خيريدا جنازان خيريدا تقدمونها إسي قيستن إليه غر خيري سنات إسي قيستن جتو خيري سين دنيا تدبر فتي هر غرتي موت غمدور آدم تكنا تقدمونها إليه غر خيري سنات إسي قيستن جتو وإن تكو سوى ذلك يوم خيري باتو بات جنازة غرتي مؤمنة توبات جنازة منافقة كافرة مجرمات فشر فهو شر إسين هم تورج جنازة كن همات أغابس تضعونه عن رقابكم إن كيسن أمس مو قرمو كيسن الرالف كيسن جن وانا جا رانغو دجوم تني ديموني برباچسو لفا كيسن قرمو كيسن الراجل متفق عليه وفي رواية لمسلم فخير تقدمونها عليه فهو خير جنازة كن خيرا جنازة بريدو مؤمنة تقدمونها إسي قيستا عليه خير سنة اللي إسي قيستا نجد أنا جنازاران عرفت داجد استباب الإسراع في دفن الجنازة جنازة دفن والو كيستي jaalatamaa dha jedhe deemuun immoo ammas ariitiidhaan deemuun suutaan deemuu dhiisanii xiqqoo gartee ka fiigichis hin jirre
kagartee ammas immoo suutaan deemuun hin jirre giddu galeessatti deemudha. Giddu galeessatti deemama jechuudha. Guji naazaa baatamee deemamu giddu galeessatti tasas fiiguun hin ta'u, tasas immoo booda harkifachuun hin ta'u giddu galeessatti deemuu jechuudha. وعن أبي سعيد الخدري قال كان النبي صلى الله عليه وسلم نبي ربي تجد يقول كجد رسول ربي لا إذا وضعت الجنازة جنازة يروكا يمتجد يروغرتي سريسي ركا يمتي فاحتملها الرجال ولا عناكهم ليروان مبادتني كان قرمو إساني رتي ليروان بادتني كان فإن كانت صالحة يوم من تات جنازة كن يوم من تات قالت نجت قدموني قدموني جت حاسادم تيچو جباد دامنا کوتی نگا جباد دامنا کوتی نگا جرادم تی جنازة كن جت وإن كانت غير صالحة يوم مؤمنة توبات مجرم كافر فاسقة تات خطا ربين كم نيوتات قالت نجت لأهلها warrabaatee deemaaru kanaan ni jetti janaazattiin kun warrabaatee deemaaru kanaan ni jetti yaa waylahaa ofirraa achi qayyarte yaa halaaka isiidhaa jedhe yaa badii isiidhaa yaa kasaaraa isiidhaa jedhe ayna tadhabuuna bihaa mee eessa abboo isiidhaan deemaattan jette mee eessa isiidhaan deemaattanii hojii isaa argaa dhagaa fokkina isaa ajina isaatti itti mul'ata waan ta'eef wanni itti dhagaaru gammachuun qabu ayna tadhabuuna bihaa mee eessa isiidhaan deemaattani jedhe yasma'u ni dhagaa sawtahaa sagalee janaazaa kana ni dhagaa jedhe kullu shay'in waa cuftinuuyyuu illa linsaana ilma namaa malee waa hundinuun dhagaa jedhe nama haa ta'u hayawaana garte ammas immoo haa ta'u waa hundinuu kulla shay'in jedhe waa hundinuu dhagaa ilma namaa qofatu hin dhaga'u hattaa jinniin illee isa duniyaa kana nagaan isa qabrii keessaa qofan nagaan rukuttaa qabrii keessaa illa saqalayni jedha waa ulfaataan lama naga'u isa duniyaa irraa kana jinniin hin nagaan ilma namaa qofatu hin naga'u yasma'u ni dhagaa sawtahaa sagalee janaazaan dubbataa deemu kana nagaa'e kullu shay'in waa cuftinuu illa linsaana ilma namaa male jedhe ilma namaa male waa hundinuu yuu ni dhagaa jedhe walau sami'a linsaanu lasa'iqa ilmi namaa ammoo tuura ga'e takkana janaazaan kun kurrifataa watwaataa deemtu kana tuura ga'e la sa'iqa gaggabee kufaa maaltu isa awwaalaa maaltu immoo isa satara jechuudha. Kanaaf rabbiin ilma namaarraa gartee ammas immoo dhokse jechuudha. Isa janaazaan akkanatti dubbataa deemu kan rabbi ilma namaarraa dhokse waa hunda dhageessise jechuudha. Rawaahul Bukhaarii hadiisa kana Bukhaariitu odeesse jedha. Asirraa maal argannaa? Dalagaa babbareedduu dalaguun. Dalagaa babbareedduu dalaguun gammachuudhaan mana kophaatti nama seensisa qaddimuuni jabaadha mana kootiin nagaa jalaa gammadaa deemaadha namni dalagaa khayrii hin qabne namni gartee xaa rabbii isaa hin qabne gaafa lubbuu isaa keessaa fuudhamtee baatamee ka'e watwaataa fokkina gartee hojii isaa ajina isaa qixaalacha fuulduratti argaa watwaataa deema jechuudha kanaaf dalagaa babbareedduu dalagachuun nama fayyada duniyaattis nama fayyada akhiraattis nama fayyada jechuu hadiisni kun ammas immoo itti nu qajeelche jechuudha. Baabu taajiili qadaa'i dayni baabu taajiili arifachuutu dubbatama jedhe qadaa'i dayni daynii baasuutti arifachuutu dubbatama jedhe anil mayyiti du'aarraa takkatu arifatanii daynii baasuutu garte ammas immoo dubbatama jedhe والمبادرة إلى تجهيزه والمبادرة أما سموارفتشو تربة ما إلى تجهيزه غرق جيسا جنازة كانت ميتي كان جيسو ترفتشو تربة مجد إلا يموت فجاة يودين قتلو ملجد يودين قتل ويلبون سا كيسا فرمت ملجد أيو تراكو نديفا مجد إنك أمون نيفا yoodin kata lubbuun isaa ammoo keessaa fuudhame hattaa yutayaqqana mawtuhu jedhe hamma ifa galutti hamma mul'atutti duuti isaadhaa yaqiinni amma baramutti hin sabarama yoo garte ammas immoo fujaan ta'in akkuma inni garte lubbuun isaa keessaa baheen isa garte ammas immoo miidhanii akka inni geggeeffamuuf jajjabaachuu jechuudha. Daynii baasuutti akka inni geggeeffamu arifachuu
kana dubbatama jedha baaba kana keessatti. عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم أبي هريرة راد ما ديس نكون عن النبي نبي ربي قال رسول ربي نجد نفس المؤمن لب مؤمنا معلقة بدينه معلقة رافم تيتس رامة ربي رامة سموجد قوامتو لچو مرادين مرهونة ومحبوسة جچون معلقة جچون إدمتو قوامتو عما قامها جد أما قامها الكريم بكبر الدور راقبم تورج بدينه سببا قرتي دينين سير رجرون حتى يقضى عنه أمر راكفل مت مقام بريدو نرقنت مقام بريدو رتين كقبدو جو مدين راكفل متي إدمتي تيسي مقام بريدو را همدين راكفل متشو رواه الترمذي وقال حديث حسن حديث نكون نقا استباب الإسراعي بقضاء الدين عن الميت تكتو عرفتني ديني باسو ميتير ماليف جنان وان کرتے فانا باسي رکو تفیدوف قبری کیستی دينين تكتو الرابو قبا آلين تكتو الراباسو قبا ديني اچو وعن حسين بن وحوح وعن حسين بن وحوح حسين إلما وحوح جرى مرة وديفمي أن طلحة أن طلحة من البراء بن عازب طلحان المبراء بن عازب مرضا لرقصة فاتاه النبي صلى الله عليه وسلم نبي ربي ترفه يعوده طلحا كان كافة رسول ربي لا ترفه فقال رسول ربي نجد إني أني كنجد لا أرى طلحة إن زنن طلحا كان زنن جد إلا قد حدث فيه الموت على ما قرتي تدو دعاء ترفو مالي دوتي قرتي تهارمو مالي وابراتي سنزننو دائما أنا مجھوكم جدين فآذنوني نبيك سيساج رسول ربي بموته فآذنوني به جتشون دواسانا بسيساج وقوني دو يجد نتماج رسول ربي وعجلوا به عرف الدامو والجسات تعرف الداجر فإنه شان لا ينبغي برباد مجد لجيفة مسلمين لك مسلمات أن تحبس هدميتهم بين ظهران أهله بين أهله ضازائدة بين أهله قد والي ساهد ميتاون برباچسو تكتو عرف الداو والا جدين رواه أبو داود حديث كان أبي داود توديس جد حديث نكوني ضعيف لكن حديث كما ماتنو كن عرفتني دين الراباسونس سارفتني أولونس نكون جار جالاتين نكتما ضعيف لا حجة فيه حجانتو كغرتي أما سياسرا غرتي ونلقا قرأ نديم ننجرو حديث كما سنة نقاد حديث ديني باسو تاوس عرفتني أولو تاوسي حديث أما دربة نقارن باب الموعظة عند القبر قبر برات اللي قرصوتو دب باب الموعظة قرصوتو دبتما عند القبر قبر برات قرصت دبتما جد نما كان قرصو نما كان يارتشيسو عن علي قال علي راد ما قال نجر كنا نتا نجر علي في جنازة في بقيع الغرقد في جنازة جنازة كوكيست في بقيع الغرقد بقيع الغرقد بكا جرم إني كوني مكويتي بقيع الغرقد جرمي وامما قبري ور مدينات مقبرة ور مدينات مقامكاتي مكويت أتانا رسول الله صلى الله عليه وسلم نبي ربي نترفج فقعد رسول ربي دانتا وقعدنا حوله نانو سانتين تنانو نتين رسولك نتي ومعه حالا رسولا ولينجر حال رسولا ولينجر مخصرة كيزارا ويراجل ولين كيزارا وي حال رسولا ولينجرتون فنكاسا رسول ربي متاسا قد كبج فنكاسا رسول ربي متاسا كان قد شابيت سين أما وجعل رسول ربي نسين ينكتو تتمجو ترچه كان بمخسرته خزارا إسا كان بمخسرته خزارا كان رسولي
دچه كنا توتما چوتي سينه ثم قال إفنا رسول ربي نجد ما منكم من أحد انتان مسن ذات كنا ما انتان جد إلا وقد كتب مقعده إلا تومل وقد أقمت كتب برفم مقعده تيسو نساء من النار إبدر برفمت ملنتان جد هو من الجنة تيسو نساء جنة برفمت ملنتان جد فقالوا نجدا يا رسول الله يا نبي ربي راجلا أفلا نتكل على كتابنا جدا سلغتين كان maantee gaagartee kitaaba keenyatti gartee hirkannee teenyu jedhan eefa gartee nuu darbee jiraate isumatti hirkannee teenyu hojii dhiibnee kitaaba keenyatti hirkannee teenyu yoo kan ibiddaa taanes nuu kan ibiddaati yoo kan jannataa taanes kan jannataati kitaaba keenyatti hirkannee teenyu qaajan sanuu barraa'e sanatti. وقال رسول ربي نجر اعملوا دلقاجر فكل شفت نوجر ميسر لما خلق له جر لا في فما روان سافومه وري جنتا أممه وجي جنتا تسالافة وري بدا أممه وجي بدا تسالافة جد خناف فكل شفتنو ميسر لما خلق له جد وانغر تي أممه سنف لا في فما جرا جرين وذكر تمام الحديث متفق عليه خناف تابون برباچي سارا ورسغر تي أمس بريدا إثبات للقدر قدر اگر تيرا غايسو دلغان وأن العمل دلغا دلغون هندي غورت أما سمو كتاب والكتاب ليس بإجبار بل هو كائن كارج أساس غرت علم ربي في ست تارا نمن غرت أما سمو ربي نساد برس علمي شاكي ستي خجنتات جنه إيه إسا غرت وجي جنتات لاف نمن ربي نمو كإبدات ريساد برسيو وجي غرت أما سمو إبدات سالافا كان ربين ati kan ibiddaa ta'ee isaa murteesse hojii ibiddaatu saalaafa kanuma hojjetu jechuudha ilmi namaadha kana keessaa bahuu hin danda'u jechuudha kana keessaa bahuu hin danda'u haala kanatti kuta baabu du'aa lil mayyiti du'aa kanaaf immoo du'aa kadhachuutu dubbatama jedhe mayyiteedha du'aa kadhachuu baada dafnihi baada awwaalanii kaan immoo du'aa kadhachuufi jedhe والقعود عند قبره قبر سابر اللي تاوجر عرفتني في غني مو إنسان يكوالين والقعود تاو عند قبره ساعة وقت وي أچ تاوجر دعاء ساكر أچو رافقا والاستغفار أنا مقت للدعاء له دعاء ساكر أچو رافتش تروجر والاستغفار استغفار اللي أنا ملي قرت سابر بادو رب الرا والقراءة جد قرآن اللي قرأوا جرن إنه كن مورا كان كبو قرآن قرأوا ركان كبو مصنفات التقاء قرآن قرأوا مورا كان كبو حديث الرا عن أبي عمرو وقيل أبو عبد الله وقيل أبو ليلى عثمان بن عفان قال كان النبي صلى الله عليه وسلم نبي ربي تيجد إذا فرغ من دفن الميت yeroo raawwate rasuulli rabbi owwaalcha simmoo mayyiteerraa wagguu raawwate waqafa alayhi rasuulli rabbiidha ni dhaabata isarra waqaala rasuulli rabbiidha ni jedhe استغفروا وقال رسول ربي نجد استغفروا لأخيكم أرانا مغتا في أرانا بربادا وبليس كيسا كنا فرانا ربي را بربادا جد وسلوا له التثبيت وسلوا له التثبيت رجينا اللي ساكدا أكني نكيري منكرتي جواب بريد ليبسو فإنه الآن يسأل أما كان كنو غافة متجرج أما كان رسولي أما كان كنو غافين جمرينا أكن نكرتي رجينا جواب بريد ما نكيري منكرتي ليبسو شاكدا فجر فإنه الآن يسأل أما كان كنو غافين سجمري غافين قبري كيسا سجمري جرا إساف رقينا كدا جدي رسول ربي دامي رواه أبو داود أسر ما نرقنا وبنمان إيمانا دنيا کو بطن قبابت تفايدان إسا آخرات تسا چی تربيت إسا فيدي وبنمان أمن والقدولي تي قبو دنيا کو فتن نابتو آخرات تلیا چی تربي إسا فيدا أما كان قرتين کا فتمارا قبري سينني دعائي كدا في جدين الله ربين
hinta qabbala jedhe du'aayi warra gartee imaanaa gariigaa isaanii kan isaan obbolee isaaniitti kadhatan rabbiin taqabbala ammas immoo ibsu hadiisa kanarraa ibsuutu jira du'aayin akka inni nama fayyadu ammas gaafii nakiiriif munkar raggaadha jechuu asirraa faamna namni immoo rabbiin isaaf hin sabachiifne gaafii nakiiriif munkar namni rabbiin isaaf hin sabachiifne danda'ee deebisuu hin danda'u yoo rabbi namaa sabachiise ka deebisuu hin danda'amu kanaaf hadiisa kanarraa arganna jechuudha. وعن عمرو بن العاص قال نجر عمرو المعاص كن إذا دفنتموني وقونا والتنجد فاقيموا تاجد حول قبري بكي قبري كياجد نانو قبري كيا تاجد قدر ما تنحر جزور لكي وانقال لقلم ويقسم لحمها فونسي قودم بكي قبري كيا تراجد نانو قبري كوتي كنجد تامجد لكي قال لقلمي فونسي قودم بجد حتى استانس بكم همن قرتسني مكوبا وجد وأعلم أمن بك ماذا أراجع به رسول ربي وانا ديبسو إرقما ربي كي ياتنا كيري منكرت رواه مسلم حديث كان مسلم توديس جد وقد سبق بطوله حديث نكون إرنان دربيت رجد حديث نكون إرنان دربيت رجد أستي قبري برتاون تكترني دعاء كرچون نبرباچ سيچودا في حديث كان قال شافعي نجد ويستحب جالة مجد أن يقرأ قرأون عنده بشبرة من القرآن قرآن الرام مسمو قرأون جالة ما وإن ختموا القرآن يوم قرآن عند سافتا عنده قبر برتاني كان حسنا بريدا تاجرا لكن هذا القول جتكن لأصحاب الشافعي ترساغت شافعيت فقد قال مصنف النجنة واتفق عليه الأصحاب وقالوا ويستحب شافعي متي ترساسات جريد جتكن شافعي تركسوني سري متي وبهذا يتبين أن نسبة هذا القول للشافعي في نظر ظاهر لالتم اللتاتي تجرى وبخاصة أمو قد تكيسا فوني بامني أن مذهب maal qabrii bira taa'anii gartee namicha kana quraana qara'uun namicha fayyadu jechuudha jedhanni. ولذلك فنسبة هذا القول للشافعي جتشكنا شافعي تركسون غفلة وقع فيها دقوة أرقمتي الرام في أرقمتي مصنفي راف أرقمتي مالي سري متي قرآن غرتي قرأونا چتي هنجرو جتشو دعاء قفة تجرى مالي قرآن قرأون هنجرو جتشو أسرار قلنا درسي كينيا را أسمت دامنا ربتين وافيدو ربنا وافيدو وان نجينين وان لبن ربنا وافيدو فامي بركة رب سنيا كنو فامي ساكب تي رب سنيا كنو رب سنيا قلچو نما دلقا ببري دو دلقا تيمو قدموني جرادي مربنا هاتاسسو نما يا ويلا هاجر آدمو متي نما قدموني جرا منسات ركيسين ربنا هاتاسسو ربنا هامل كيسو أراس بوريس ربنا هاغمچيسو علمي عمل ربنا هابرسيسو عمل اخلاص قبر ربنا هابرسيسو ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار أيه أبا غافي ركبات التمال السلام